الرحمن الرحيم اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد صل على محمد وعلى محمد وعجل فرج آل محمد صلوات پڑھو بابا زبران اللہ درود پڑھنا ایک بڑی اہم عبادت ہے مل کے صلوات پڑھو خوشنودی منتظر زمانہ دی خاطر درود بھیجو ٹھیک ہے پڑھ سکتا اکھا بند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو جڑے موالی بیٹھو ہے در اقرار دے مل کے نام امیر دے گونجو ہے در مہربانی یہاں شریفہ ہو سب تو پہلے تو میری دعائی نے کہ مولا کائنات تن کل دنیا دے دکھاں تکلیفاں تو محفوظ رکھے ساری اس نازک دور دیا مجلسہ خلق عالم حقیقی بادشاہ عبادت شمار کرے شوال شمار نہ کرے اس نازک دور دے وچر شریف دی عزت محفوظ رہا مریہ حسین حسین کریں دے اٹھی بھی علی علی کریں دے دامن پنجا تے باہران دے ہوئے ہاتھ سامن ہیں گاران دے ہوئے خدا تعالیٰ بانی مجلس جناب نصرت صاحب دی پوڑی وی چاہی مولا منظور تے مقبول فرما انہا لوگا دے رزق وچ مولا کائنات برکت پاوے انہا دے خرچ خرجات نظر نیاز دربار بطول وچ مولا منظور تے مقبول فرما انہا دے جتنے بھی مرحومین ہیں مولا انہاں نوں کروٹ کروٹ جنت نصیب فرماوے مولا انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے مولا انہاں دیاں قبراں منور فرماوے تساں جتنے آئے بیٹھے اس دربار عالیہ وچ مولا تہاڈا ٹرایا منظور تے مقبول فرماوے ہن درود بھیجو آل محمد دی ذات تے اللہ جناب ٹھیک ہے جی با جناب سلوات سارے ہیں یاد مل کے سلوات پڑھو ہے اجازت میں پڑھا آؤ بابا جی تو ادبی حکم ہے عید لیا تو میں پڑھ لوا بالکل ہی مختصر جی پڑھائی میرے تو بہتر پڑھنے والے لوگ تشریف فرما فرمان نبوی ہے اپنی مجلسن زینت دیو میرے بھیرا آئلی دے ذکر نہ آئے میں تیرے بیٹ بابا کی دے پر بیٹھنا ہے تیری حیاتی ہوئے پھر ارشاد نبوی ہے شعبان میں محمد دا مہینہ رجب میرے بھیرا آئلی دا مہینہ ماہ رمضان اللہ دا مہینہ بڑی زندگی دراز ہوئے بھائی ختمی مرتبہ وما ینتقد مصداق احمد مختار وجہ تخلیق کائنات سرکار نے پھر کیوں ارشاد فرمایا کہ شعبان میرا مہینہ اس مہینے جس سرکار دی ولادت ہے نہ شہادت ہے جنہ منہ زبان نہ ہوں میں نا تو سرکار آپ دیتا ہے میرا مہینہ اس واسطے آتے آئے اس سال دا پہلا مہینہ کچھیا لے ہوں جس سے سادہ اپنو خوشی نصیب ہوئی ہے غمی نصیب نہیں ہوئی بلکہ سادہ دی آمد ہوئی اس مہینے بیٹا شعبان دی دونوں
استقلال دی خالق سیدزادی صبر دی پروردگار مستور ملکہ طہارت علی دی علی دی محرمت المسند سیدزادی محافظہ نسل امامات نسل عمران دی دوسری بطور بلکہ مہتا درنہ موسنہ توحید سیدزادی سابق اپنے علی اللہ حیاتی کریم جناب عالیہ مستور دی آمد ہوئی رکھیں زندگیاں من بھائی دو شعبان لوگ بیٹا سر نہیں ہلانا منہ بولنا ہے اور تین شعبان لوگ خامے سے آلے با دریب نہنوا زیغہ میں کردگار صبر دا پروردگار آئینہ امامت حسن انسانیت نازم کائنات آسمان ولایت دا تیسرا تاجدار سرکار امام حسین علیہ السلام دی آمد ہوئی میں بھی نجر مندہ زبان ہی رکھ رہے تھے بول دائی نہیں اے چار شبان وفا دا پرور دیا صبر دا خالق قریبہ دیا جناب عباس دیا بھائی کیا بات ہے توڑی بچی آلے تو مغازی نہ ملا گئے توڑیاں حیاتیاں بھائی تو سمجھو گی تیرا منہ پکدہ پہ آئی دنا لیا ہے دریب قاری حیاتی اور چھے شعبان بسم اللہ بابا جی بہت شعر قصید ہے حاضری ہو جائے چھے شعبان نو سید دنیا تے آیا جس نو عباس نے چاہ کے زینت سوار کی تھا حسن دلال قاسم دی آمد و مدر وے اور دس شعبان دی رات نو وہ سید آدھی دنیا تے آئی جڑی پیو دے سینت بغیر سمدین آئی اور یارہ شعبان نو ہم شکل پیمبر شہزادہ علیہ اکبر دی آمد ہوئی مومنوں دے پندرہ شعبان نو زمانہ روشن ہویا ساڑھے آدھی مہدی قیمِ آلِ محمد امامِ زمانہ وارث زمانہ قائمِ زمانہ سرکارِ صحب العمر دی آمد ہوئی تو شعبان دا چاند خوشیاں دا چاند تو سا حلالیاں موالیاں واسطے عید دا چاند سجڑا عید آلے دے ہی شیر حلاوے باخت دا ٹال پہ کھڑک دے نا توڑی ہے یاتیوں میں دائداری امام حسین شفا دے اللہم توڑی ہے یاتیوں میں جناب سید علی رضا شاہ صاحب قصیدہ دی فیکٹی سردار موسیٰ خان صاحب جناب کلو صاحب اللہ یاتی کرے تھائیم صاحب موسم ہاں جی ترائشی وال جی سردار موسیٰ خان دا جلسو سی پورا ملک ہو سی تو ساں بیچو سو ٹھیک ہے درود بھیجو آل محمد ذات اللہ جی اتو سنائی نا مسائب میرے اسے دادوے پڑھ سے میں ایک ایک شیر قصیدے دا تے چھوٹی یہ کٹا لیا میرے بارے چی بول بڑھ دیکھا تھا اللہ بندہ تے چھوٹ کر بنجے گا اللہ کا موقع ہی آ درود بھیجو آلے محمد ذات اللہ اسبار صاحب جی ایشو بنایا قرآن آیا شعبان آیا
حیاتیاں تشریح دا ٹائم نہیں حسین آئے او بچڑے نہ بولیو میں پیچھا گل سن رہا سی تہاڈی حیاتی نواسے نو چایا سرور عالم احمد مختار اہل مطاوا دے رہا قبلہ دے کر رہے ہاں سب تو شانیت او فرمایا زندہ باد رکھی پہلے نانے ہتھاں تے چایا ہے جم کے پشانیت او فرمایا ہے نانے دا نازے مومن دی نماز ہے اے نانے دا نازے جناب ایک اور قصیدہ وقت میں چھٹی یہ حاضری کوئی شادی سنائی نہ پیا سائیں شادی تہاڈی یاتری ہوئے امام حسین تھانوں بڑے رنگ لاوے کئی بندے ابتر ہو بیٹھے نہ لاندے دا پتہ نہیں نہ او پردے دا
بڑی حیاتی ہوئی شادی علی دی ہو گئی زورا واپس آ گیا سورج اٹھا گئے مصلی آ گئے علی دی شادی دا حال ہن سر لے اوے میں تینوں محکم رہسی اللہ حیاتی کریم آ مصطفی شاہ آ گیا آ گیا ایسا سٹے سیکٹی جم نہیں سکتا تیری حیاتی ہے تواڈی حیاتی ہوے شادی حضرت بابا جی تسی او دے عزیز ہو او سید ہے آزادار ہے تواڈی حیاتی ہوے اس کے امیر المومنین لنگر آسمان و زمین دی شادی تے میں چھوٹا جے تارا کے بیان کرتا ہوں اس کے دی شادی دی ٹھیک ہے نہیں اس کے بڑی ڈٹھی ہے بندہ سٹک نہیں اس کے سچی پوچھے علی دی اتنی وسیع شادی آئی میری سمجھ جائے نہیں کیا بات ہے کچھی آلے بیٹا موڑے جا اللہ یاتی کری مولا رنگ لاوی اے اس کے تنی کئی گل تو یاد ہو سی سی اس کے سچی پوچھو میں نے ایک تو موٹیاں موٹیاں گلا یاد سارے اکٹھے ہو جاؤ میں نے ایک ایک نہ دسنی پڑ آؤ جی سیندر صاحب جناب ملک محمد نواز سیندر صاحب یہ میں ادھر کوئی کروڑاں درجے چنگے پڑتے تو جو بیٹھے خیر تے بندہ ایک دور آوے تو جو بیٹھے رہے تیری حیاتی ہو ہاں جی تیری حیاتی ہو تو ہی اللہ زندگی دراز کری ہو سکے تین کئی گل تو یاد ہوسی سے ہو سکے سچی پوچھو میں نے ایک دو موٹیاں موٹیاں گلا یاد ہیں سارے اکٹھے ہو جاؤ جی میں نے ایک ایک نو نہ دسنی پوے ستارے انو دوے انو سڑیا سورج آ جاؤ زہرا آ گیا علی دی شادی دا حال پوچھیے سارے ستارے اکٹھے ہو گئے اج دے زہرا ای دو اج دوے اٹھے دسیاں تے میں اٹھے پہ دے بھائی کو نو غازی رنگ دا درود بھیجو والے محمد ذات اللہ اے شادی Hey, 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 hey. Huh?
خوشیاں میں کیا سنا دا شادی سیندا پی ہے حیاتی تیری زندگی دا راز زورا دے سیندا پی ہے تواڈیاں حیاتیاں میں مولا رنگ لاوی اے ویل اے میرے مرشد علی دی چنگے پیسے ہون جڑے نجف والیاں تے لگے بندے کتےاں تے لا چھڑن دے تواڈی حیاتی سمجھدار بندے نوں لاوا دے رہے ہاں زورا دے سیندا پی ہے زورا ویکھ کے کیا دیا ہے بندری تے بندرا تو تے مثال شادی تے چاہیے خود سر جلال کیا بات کیا بات ہے گاڑیاں ہے یار گاڑیاں جوانیاں سلامت رہیں تہاڈی حیاتی ہوئے نوکرا نوکرا تیری حیاتی میں کہ کرائی شہ دے ہوئے تیری حیاتی ہوئے زور ویکھ کے کیا دیا ہے بنری ختم پڑھائی سائے بیٹھن پڑھن والے چند ڈٹھا چند بڈڑیا چند آدھا گورا دا سیلی دا سیرا کیو جی آئی علی دا سیرا علی دا سیرا زورا ویکھ کے کیا دیا دا ہے سیرا شادی علی دے کیا بات ہے
مولا دے بخت اقبال تے